السلام عليكم ورحمة الله. إذا اليوم مع المفيد لاباج 77 صفحة 77 الأولى إعدادي دولي. إذا دائما فيديوهات خاصة بالتصحيح. إذا نبدأ مع l'exercice 12. Donc remplacer les pointillés par le signe moins en plus de sorte que les égalités soient vraies. Donc on a dit 8, 12, 7 et 13. Donc شنو خصني نوضع غير الموان والبلوس. دونك هنا تجريب كتجرب حتى كتصيب الجواب فقط. اذا مثلا هنا درت عندي هنا 13 نقدر ندير هنايا 8 بلس 12 هي 20 20 موان 7 هي 13. دونك هنايا غندير بلس يعني بلس 8 بلس 12 هي 20 موان 7 غتعطيني هي 13. تري بيان. مثلا هنايا عندي موان 22 دونك نقدر ندير الا جمعت 7 مع 3 تعطيني 10 وهنا الا جمعت هذا مع هذا 32 موان 10 هي 22. دونك هنا مزيانه. دونك هذه ندير لها بلس باش يعطيني لا سوم هو 10 وهذه ندير ليها موان باش هادو نيجاتيف يتجمعوا يعطوني 32 وهادو بوزيتيف يتجمعوا يعطوني 10. 32 موان 10 هي موان 22. Très bien. L'exercice 13. A est un nombre décimal relatif égal à moins 2,3. La première question, réduire C est égal à. Donc C à l'expression réduire, c'est-à-dire simplifier. يعني بسط. Donc on a 13 1. Donc on dit C هي moins 5 moins A plus 2 plus moins 5 moins A هذا ما كاينش plus moins 7,8 moins A. Très bien. Donc هذه مثلا هنا نقدر نحيد لي بارونتيز. ديما نتفكر القاعده ديال لك البارونتيز مسبوق بناقص كندير لوبوزي ديال الاعداد اللي كاينين الوسط. دونك هذا القوس مسبوق بناقص هادو غندير لوبوزي ديالهم وهذا لوبوزي ديالو. هاد القوس مسبوق بليس دونك هنايا غيبقاو كما هما. هاد القوس مسبوق بليس غيبقاو كما هما. هاد القوس مسبوق بليس كندير لوبوزي ديالو. تري بيان. دابا عندي الا لاحظت كاين موان ا او بلس ا راه سو سون اوبوزي متقابلين كيعطوني صفر هما اللي كاينين. تري بيان. بقات عندي هنايا دابا ا ولا بلس ا بحال موان 5 moins 5 moins 2 moins 7,8. donc هي هادو كلشي نيجاتيف يعني غيكون الجواب نيجاتيف ونجمع 5 زائد 5 10 12 19 donc 19,8. la deuxième question donc هنايا غير سامبليفيتها. هنايا on déduire le calcul de C. donc C لقيناها هي plus A moins 19,8 plus A راه قال لي هي moins 2,3. donc نعوضها بلا فالور ديالها moins 19,8. donc هنايا اما نحول هذا بليس وندير لوبوزي ولا نحسب ديريكت. الا بغيت نحسب ديريكت عندي هذا نيجاتيف وهذا نيجاتيف يعني الجواب غيكون نيجاتيف وعندهم نفس السين غنجمعهم. donc هنايا تعطيني 11 هنا 10 12 وهنا 20 donc 22,1. Très bien. L'exercice 14. donc supprimer les parenthèses et les crochets et calculer les expressions suivantes. donc عندي مثلا هاد لي اكسبرسيون هادو قال لي حيد لي كروشي وحيد البارونتيز بجوج يعني نطبق القاعده ديال مسبوق بناقص نغير ندير لوبوزي مسبوق بلس نخليه كما هو. دونك ا عندي مثلا هي moins 7,5 crochet parenthèse 14,9 moins 9 parenthèse 3,9 moins 17,14 moins 23,5.
وكاين هنايا كروشي تقريبا، يمكن كاين كروشي هنايا. دونك هنايا قال لي في لا كيسيون سوبريمي لي بارونتيز اي لي كروشي، دونك خصني نحيدهم. اذا نطبق قاعده وحده اللي كاينه هي الكروشي ولا البارونتيز مسبوق بالموان كيتغير كندير لوبوزي. دونك هذا غيبقى، نحيد لي بارونتيز هما الاولين. دونك هاد البارونتيز مسبوق ببليس غيبقاو هادو كما هما، ما نبدل حتى شي حاجه. هاد القوس نحيد هاد الاخلانيين لان انا كاين قوس اخر. دونك هذا غنخليه، غنحيد الاخلاني. دونك هذا مسبوق بموان بمعنى هذا لوبوزي ديالو وهذا لوبوزي ديالو. هنايا هنا في اشنو كاين هنايا 23.5. دونك هادي 23.5. تري بيان. دابا غنحيد دابا هاد البارونتيز الاخلاني. دونك هذا غنخليه لان البارونتيز الاخلاني هو الاول عاش الكروشي الخارجي. دونك هذا غيبقاو بحال هكايا. هاد القوس دابا مسبوق بموان، هادو ندير لوبوزي ديالهم. دونك موان 3.9 بلس 17.4 موان 23.5. نفس الشيء دابا غنحيد لي كروشي. كروشي مسبوق بناقص كلشي غيدار لي لوبوزي ديالو. دونك هذا لوبوزي، هذا نفس الشيء، هذا لوبوزي نفس الشيء، لوبوزي لوبوزي كلهم. تري بيان. دابا نرتب. دونك هنايا غنشوف فين عندي النيجاتيف مع بعضياتهم. كاين هذا ما عنديش دي نومبر اوبوزي باش نضرب عليهم، دونك ما كاينش. دونك هذا وهذا نيجاتيف، هذا تا هو نيجاتيف، ثم هادو لي بوزيتيف. دونك ديما نحسبهم باش ما ننساش شي واحد. 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6. تري بيان. دابا ملي رتبتهم نيجاتيف غيعطيني نيجاتيف ونجمع. دونك هنايا نجمع، دونك تعطيني 39.8. تري بيان. هادو بوزيتيف يعني غيعطيني بوزيتيف ونجمعهم عاوتاني. دونك هنايا 9 و 3 12 12 35 36.4 جو كخوا. عندي نيجاتيف بوزيتيف، اللي بعيد على الصفر هو 39 من طبيعة الحال يعني نيجاتيف، ونطرحهم. دونك 8 موان 4 4 9 موان 6 3 et 3 moins 3 0. Très bien. ندوزو ل B. دونك عندي 4.8 moins 4.3 moins 4.2 moins 4.3 moins 4.3 moins 8 moins 4.3 en parenthèse au crochet. Donc بنفس الطريقة عاوتاني غنحيد لي بارونتيز انتيريور الاقواس الداخلية. دونك هادو غنخليهم، هذا نحيدو. دونك هاد القوس هاد البارونتيز مسبوق بموان، اذا هنا غندير لوبوزي وهنا لوبوزي وغيبقى الكروشي. نفس الشيء هنايا نحيد هاد الاقواس الداخليه. دونك هنا نسبق هذا هو الاول، دونك هذا نخليه. دونك 8 هنا هاد القوس مسبوق بناقص يعني لوبوزي. من بعد غنحيد دابا هاد الداخليين. plus 4.2 plus 4.3 moins 4.3 moins. Donc قوس مسبوق بناقص لوبوزي و لوبوزي. دابا غنحيد لي كروشي. دونك هذا مسبوق من موان يعني كلشي هنا لوبوزي. لاحظوا كلشي لوبوزي. هذا تا هو مسبوق، هاد الكروشي مسبوق بناقص، اذا هنا لوبوزي عاوتاني يعني قاعده هادي. دونك هنايا الا لاحظت
كاين لي نومبر اوبوزي اللي نقدر نشطب عليهم. كاين مثلا موان 4.3 بلس 4.3 نديرو مع هذا قريب ليه. هذا موان 4.3 بلس 4.3 تا هما اوبوزي. كاين هذا بلس 4.8 ما كاينش بحالو، دونك هذا موان 4.2 وبقات الويت، دونك هادشي اللي بقى. دونك بقى هذا 4.8 ونجيب حداه البوزيتيف وعاش ندير نيجاتيف. واحد جوج ثلاثة هما اللي بقاو. تخي بيان. دابا بوزيتيف بوزيتيف يعني بوزيتيف، ونجمع 4 مع 8 12.8. هنا موان 4.2. دابا عندي بوزيتيف نيجاتيف، 12 هي اللي بعيدة على الصفر بمعنى بوزيتيف الجواب، ونقص دونك 8 موان 2 6 12 موان 4 8. Très bien, maintenant la deuxième question. Donc A et B sont deux nombres décimaux relatifs et réduire les expressions suivantes. Donc هادو غادي نبسطوهم. Donc 9 moins A moins 17 moins 32 moins 43 9 moins 43 plus 32 moins A plus 32 moins A. Très bien. Donc بنفس la méthode غنحيدو les parenthèses intérieures. إذا هادو غنخلوهم. هاد قوس مسبوق بناقص donc l'opposé و l'opposé. هنا نخليو هاد القوس بلاتي، ديما نحيدو انتيريور هو الاول، الاخرانيين هما الاولين. دونك هاد القوس مسبوق ناقص، دونك هنا لوبوزي ديال 43 هو موان 43، لوبوزي ديال هذا هو موان 32، لوبوزي ديال هذا هو بلس ا. دونك هنا 9. دونك هاد الكروشي هذا مسبوق بموان، دونك لوبوزي ديال هذا، لوبوزي ديال هذا، لوبوزي ديال هذا، ولوبوزي ديال 43 لوبوزي هو بلس هو موان، خاصك تبدل الاشاره. تري بيان. هنا باقي واحد البارونتيز، دونك هنايا خاص يكونوا جوج ديال لي بارونتيز. لحقاش هذا اذا هنا ما يكونش بارونتيز. هنا راه المشكل ديال البارونتيز راه لحقاش لا غيرناه كيتغير الجواب. دونك هذا مع هذا واش ديالو هذا ما عرفتش، مهم على اي نحيدوه. المهم ردوا البال الا صحتو درتو شي قوس اخر اضافي راه غيتبدل شويه الجواب. طيب بيان. هنايا دابا هاد الكروشي مسبوق بناقص، لوبوزي ديال هذا، لوبوزي اي لوبوزي. اذا هنا ما كاينش، دونك كاينه 9 مع موان 9 مشات، كاينه موان 43 مع بلس 43 صافي هادشي اللي كاين. تري بيان. دابا نحسبو. دونك موان ا هي موان 2، يعني نجمعو 1 بلس 1 لان نيجاتيف خصنا نجمعو موان 2 ا. هنايا 17 زائد 32 او نديرو 32 بلس 32 هي 64 بلس 17 دونك 64 دونك جو كروا 81 هي هاديك. طيب بيان. دونك غتبقى بحال هكا، هذا فيه حرف وهذا ما فيهش، ميمكنش يتحسبوا. طيب بيان. ماتنون دي. Donc A plus 4, B moins 10, 5 plus A, 1 moins B. Très bien. Donc بنفس الطريقة دائما. دونك هاد القوس فوق بلس يعني ما تغير حتى حاجة، نفس الشيء.
هذا مسبوق بموان، غنديرو لوبوزي ديال 5 و لوبوزي ديال بلس ا. هذا ما كاينش مشكل. دونك هنايا الا لاحظتوا موان بي بلس بي سو سون دو نومبر اوبوزي، يعني عطونا صفر. ا موان زا موان ا صفر. صافي. دونك هنايا غتبقى عندنا بلس 4 بلس 1 موان 5. دونك بلس 4 بلس 1 هي بلس 5. هادو اوبوزي غيعطونا 0. Très bien, on passe à l'exercice 15. Donc, calculer les expressions suivantes plutôt. Calculer les expressions suivantes. Donc, A, 1 des 13, moins 14, moins 17, moins 19, moins 31. Très bien, نحيد les parenthèses كما درنا في التمرين اللي سبق. دونك قوس مسبوق بموان كنديرو لوبوزي ديال 17 و لوبوزي ديال 19. دونك هنايا نجمع لي بوزيتيف 13 بلس 19 و نرتب لي نيجاتيف. دونك هذا مع هذا غيعطيني 32 و هادو نيجاتيف يعني نيجاتيف و نجمعهم. دونك هنايا غيعطيني هنا donc 62 11 12 4 5 6. très bien. هنايا دونك هذا بوزيتيف هذا نيجاتيف، هذا هو اللي بعيد على الصفر يعني نيجاتيف، و 62 قسمة على 32 هي 30. très bien. maintenant B يعني تطبيق ديال القاعدة فقط. 29 moins 31 moins 42 plus 17. إذا بنفس الطريقة نحيدو لي بارونتيز. دونك موان 8 بارونتيز مسبوق بلس ما نغير حتى حاجة. نرتب دونك موان 8 موان 31 موان 42 و بلس 29 بلس 17. دونك هادي كلشي موان يعني غيعطيني موان و نجمع. دونك هنايا 50 81. وهنا هادو بلس مع بلس كيعطي بلس و نجمع 46. دونك هنايا موان و بلس هذا هو اللي بعيد على الصفر موان، وهذا نقص منه هذا. دونك غتعطيني 50 نو 54. Voilà, 53 là. Ah, 53. Très bien. C'est 3,6 moins 9,7 moins 6,4. Très bien. بنفس الطريقة نحيدو لي بارونتيز. دونك هذا مسبوق بلس ميتغير حتى حاجة بلس، هذا مسبوق بموان نغير لوبوزي و لوبوزي. تري بيان. دونك هنايا نديرو الترتيب. كاين هذا بوزيتيف هذا بوزيتيف وهذا بوزيتيف، هذا نيجاتيف وهذا نيجاتيف. دونك بوزيتيف يعني بوزيتيف و نجمع. دونك هنايا 17 7 10 12. هذا نيجاتيف نيجاتيف يعني نيجاتيف و نجمع. دونك هنايا 8 14. تري بيان. دابا عندي بوزيتيف نيجاتيف، هذا هو اللي بعيد على الصفر يعني نيجاتيف و نطرح. دونك هنا 1 2,1 دي moins 9,1 moins crochet 5,3 moins 0,7 crochet parenthèse crochet. Très bien. Donc بنفس لا ميثود دائما. دونك نحيدو القوس هو الاول. دونك نخلو الكروشي حتى الاخر. هذا مسبوق بناقص يعني لوبوزي ديال هذا. هنا موان 9,1 كروشي مسبوق بموان يعني لوبوزي و لوبوزي. دونك هنا كلشي نيجاتيف يعني نيجاتيف و نجمع.
دونك 10 11 10 15 دونك موان 15,1. Très bien, نمشيو ل E. Donc 6 moins 13 plus 6 moins 12 moins 8 plus 2 parenthèse crochet. Très bien. Donc هنايا هادي غنخلوها، هادي نحيدو لي بارونتيز انتيريور. دونك هنايا هاد القوس مسبوق بليس دونك ما نتغير حتى حاجه. هاد القوس مسبوق بموان دونك هذا لوبوزي وهذا لوبوزي. دابا نحيد لي كروشي. كروشي مسبوق بموان يعني كلشي لوبوزي. لوبوزي ديال 13 موان 13 موان 6 بلس 12 بلس 8 بلس 2. دونك هنايا هادو بوزيتيف وهذا تا هو بوزيتيف، خص يمشي عند هادو. دونك نخلو هادو نيجاتيف وهادو بوزيتيف مع بعضياتهم ونجيبو وحدهم. هاد 6 حتى هي راه بوزيتيف. دونك هذا موان ونجمع 19 وهذا بلس ونجمع. دونك هنايا تعطيني 20 28. مزيان. دابا عندي نيجاتيف بوزيتيف. بوزيتيف هو اللي بعيد على الصفر يعني الجواب بوزيتيف. 28 ناقص 19 هي 9. Très bien. F. Donc moins 1 plus 3 moins 5 plus 7 crochet moins crochet 9 plus 11 moins 13 plus 15. Très bien. دونك ثاني نفس الشيء، نحيد الاقواس الداخليه هي الاولى. دونك هاد القوس مسبوق بزائد هنا ما يتغير حتى حاجه. هذا مسبوق بناقص لوبوزي ديال 5 ولوبوزي ديال بلس 7. نفس الشيء هنا هذا مسبوق ببلس دونك ما نغيرش. هذا مسبوق بموان لوبوزي ديال 13 ولوبوزي ديال 15. هنا دابا لي كروشي هذا مسبوق بلس دونك ما نغيرش حتى حاجه. هاد كروشي مسبوق بموان دونك هنا لوبوزي ديال 9 لوبوزي ديال 11 لوبوزي ديال 13 لوبوزي ديال 15. تري بيان. دابا الرتب دونك هاد بلس 3 خص يمشي حدا بوزيتيف. دونك بلس 3 بلس 13 بلس 15 وهنا موان 1 موان 5 موان 7 موان 9 موان 11. دونك هادو يعطوني هنا 31 بلس 31 وهنايا كلشي موان غيكون لا ريبونس غتكون موان ونجمع. دونك هنايا 11 و 29 27 32 33. دونك بوزيتيف نيجاتيف هذا هو اللي بلو لوان على الزيرو بعيد على الصفر و 33 ناقص 31 donc moins 2. Très bien, on passe à l'exercice 6. Donc reproduire le tableau suivant et le compléter. Donc on dit A il y a 4, B il y a 5, C il y a moins 0. On حسب A plus B. Donc A يعني 4 plus B il y a 5. Donc il y a 9. هنا A يعني 4 moins B il y a 5 و C il y a moins 1. Donc moins 1. لقاش بلس مع الموان غتعطيني موان. هذه هي القاعده ديال الضرب. دونك هنايا 4 موان هنا غتعطيني 4 دونك هي 0. هنا A موان B يعني 4 موان 5. دونك اما نحسب ديريكت هي موان 1 ولا ندير الطريقه اللي كديروا كندير هنا بلس وهنا كندير لوبوزي. دونك بلس وموان هذا هو اللي بعد على الصفر و5 ناقص 4 1. دابا A هي 4 B هي 5 و C هي موان 1. دونك هي 4 هنا نقدر ندير بلس ندير هنا بلس رجع هذا بلس وهنا ندير لوبوزي ديالو موان 5 وهذا بلس وهذا لوبوزي ديالو مثلا. دونك هنايا عندي نبدا بالبوزيتيف مع البوزيتيف. دونك 4 بلس 1 هي 5 وهذه موان 5. دونك هادو اوبوزي يعني غيعطوني 0. Très bien, ندوزو للحالة الثانية. دونك هنايا A هي 3 بلس
ب هي موان 2. دونك هنا بوزيتيف هو الكبير و 3 ناقص 2. هنا ا هي 3 موان ب هي موان 2 بلس و سي هي 4. دونك 3 موان نحسب هذا بليس هو اللي بعيد على الصفر و 4 ناقص 2. هنايا نقدر ندير هي 3 نرجع هذا بليس و ندير هنا لوبوزي. دونك هذا هو الكبير يعني بليس 3 ناقص 2 1. دونك هنايا إذا هنا درنا شي خطأ، علاش هنا عطاونا نفس الجواب بلس سي؟ لا تري بيان. دونك غير صدفة هنا عطانا نفس الجواب. تري بيان. ميتنون ا ناقص ا موان بي يعني 3 موان بي هي موان 2. دونك هي 3 بلس هنا لوبوزي دونك هي بلس 5. مزيان. هنا ا هي 3 موان بي هي موان 2 موان سي هي 4. دونك 3 هنا نديرو بلس هنا نديرو لوبوزي وهنا نقدرو نديرو بلس وهنا نديرو لوبوزي ماشي مشكل. دونك هذا غتعطيني بلس 5 وهنا موان 4. دونك هذا بوزيتيف هو الكبير يعني بوزيتيف 5 موان 4 هي 1. تري بيان. هنايا ا بلس بي يعني موان 2 بلس 3. دونك بوزيتيف هو الكبير و 3 ناقص 2 1. هنا ا نعوضوها بموان 2 بي نعوضوها ب 3 و سي نعوضوها بموان 8. دونك موان 2 موان هنايا النيجاتيف هو الكبير و 8 ناقص 3 5. دونك موان 2 هنا غتولي بلس هنا بلس 5. دونك بلس 5 ناقص 2 3. هنا ا موان بي يعني ا موان بي. دونك نيجاتيف نيجاتيف يعني نيجاتيف ونجمعهم. بغيت نديرو هنا بليس ونديرو هنا لوبوزي عطينا نفس الجواب. تري بيان. نديرو هنايا ا هي موان 2 موان بي هي 3 موان سي هي موان 8. دونك هنايا موان 2 موان 3 موان مع الموان هي بليس 8. دونك هادي تعطينا موان 5 لأن بحال في الإشارة خصني نجمعهم وهادو ماشي بحال في الإشارة كندير ديال بلي لوان و 8 ناقص 5 3. هنا ا بلس بي يعني موان 1 بلس موان 6. دونك نيجاتيف نيجاتيف يعني نيجاتيف ونجمع. هنا ا هي موان 1 موان بي هي موان 6 بلس 2 هي موان 1 موان هنا موان 6 بلس 2 نيجاتيف مع بوزيتيف اللي بعد من الصفر هو هذا و 6 ناقص 4. دابا موان 1 هذا ديما نرجعو بلس وهذا ندير لوبوزي. دونك بوزيتيف نيجاتيف هذا هو اللي بعيد على الصفر يعني بوزيتيف و 4 ناقص 1 3. هنا ا ناقص بي دونك موان 1 موان بي هي موان 6. دابا هاد الموان الوسطانية هي هادي هنا موان 6. دونك موان 1 بلس وهنا لوبوزي. دونك بوزيتيف هو اللي بعيد على الصفر هذا هو اللي بعيد 6 بعيد على الصفر من الواحد. دونك نديرو السين ديالها بلس و 6 موان 1 هي 5. هنا ا هي موان 1 موان بي هي موان 6 موان سي هي 2. دونك هنايا موان 1 هذا يرجع بليس وهذا لوبوزي وهذا مثلا تا هو نقدر نرجعو بليس وهنا ندير لوبوزي ممكن. دونك هنايا موان 1 نجيب حداها موان 2 وهنا بليس 6. دونك هنا موان 3 بليس 6. دونك هنا البوزيتيف 6 هي اللي بعيدة على الصفر من 3 يعني بوزيتيف 6 ناقص 3 3. Très bien, on passe à l'exercice 17. Donc, connaissant le résultat suivant. Donc, on a 542 moins 213,7 est égal à 328,3. Et sans utiliser la calculatrice, ne faire pratiquement aucun calcul complété. Ni faire. Donc, on a la calculatrice, mais on a بهاد لوبيراسيون فقط بهادي نستعملو غير هادي فقط. دونك هنايا 17 دونك هنا 328,7 213. اذا لاحظوا دابا هاد العدد لو نومبر طرحنا منو هذا عطانا هاد الجواب. الا شدينا هذا وزدنا عليه هذا راه غيعطينا هذا بطبيعه الحال بلا عمليه بلا والو.
وهذا هنا نفس الشيء. دونك 5420 هنا 2000. دونك هنايا نفس الشيء، هاد العدد هذا ضربناه في 10 باش زدنا صفر، وهذا ضربناه في 10 باش حيدنا الفاصلة. إذا إلا ضربنا هذا في 10 وهذا في 10، يعني الجواب حتى هو خصنا نضربوه في 10، يعني غيولي بدون فيرغول بحال هكا. ضربنا في 10 بحال هذا كامل ضربنا في 10، حتى هذا خصنا نضربوه في 10. تري بيان. هادي دونك هنايا هاد الاولاني هذا زدنا 1000، شو لاحظوا زدنا 1000 على هذا العدد، وهذا خلينا كما هو. دونك هذا الا زدنا عليه 1000 ونقصنا منه هذا غيعطينا هذا زائد 1000، داك ال1000 اللي زدنا هنايا غيبقى لينا هنايا. دونك حتى هو غنزيدو عليه 1000 هنا. هنا هادي دونك هاد العدد هو هذا وهذا. لاحظوا 213 ولا 203، يعني شحال نقصنا 10. دونك لا نقصنا من هنايا 10 خصنا نزيدوه هنا، ماشي نقصوه، نزيدوه هنايا. دونك غنزيدو 10 هنايا غتولي 338.3، لأن نقصنا 10 هنايا دونك غتبقى زايدة هنايا. تري بيان. ندوزو دابا لهادي. هنا هاد العدد هو هذا وهاد العدد هو هذا. دونك هذا لا نقصنا منه هذا راه غيعطينا هذا الجواب، راه باينه بلا عمليه بلا والو. هنا دونك نشوفوا هاد العدد اش درنا هنايا. هنا قسمنا على 10، لان رجعت بلوطو قسمنا على 1000 لان الفاصله ما كايناش بحال هي الاخر. دونك رجعنا ثلاثه الارقام. اذا هنا بحال قسمنا على 1000 وهذا حتى هو قسمنا على 1000. اذا لا قسمنا هنا على 1000 حتى هنا خصنا نقسمو على 1000، يعني 0 ترجع بثلاثه الارقام. يعني اللي درنا هنا خصنا نديرو بحالو هنا. هنا 742 213.7. دونك هاد العدد بقى هو نفسه. هنا زدنا، لاحظوا زدنا 200، كانت 5 ولات 7. اذا لا زدتي هنايا 200 خاصك حتى هنايا تزيد 200، يعني تولي 528.3. تري بيان. دابا الاخرى. دونك هنايا هنا نقصنا 100 وهنا زدنا 300. اذا نقصنا 100 وزدنا 300 بحال تزاد هذيك 300 على 100، هذيك 300 اللي زدنا هنا على 100 اللي نقصنا من هنا، ولا الفرق بيناتهم 400 اخرى. اذا خصنا نزيدوها هنايا. دونك الا زدنا هنايا 400 وزدنا تولي 728.3. Très bien, on passe à l'exercice ou bien mon bilan. دونك عندي هنايا نيجاتيف يعني غتكون نيجاتيف وغنجمع هادو. دونك الا جمعتهم غتعطيني 9. دونك ما كاين حتى جواب، ما كاين صحيح هنايا، حتى واحد فيهم ما صحيح. تري بيان. هنايا موان 13 بلس 2.5 هذا هو اللي بلو لوان على الصفر، يعني غتكون موان، و13 نقص منها هذا غتولي 10.5. دونك هذا هو لا بون ريبونس. هنا موان 14، هنا هذه غنرجعوها بلس، اذا هذا غنرجعوها بلس وهذا نديرو لوبوزي. دونك هنا نيجاتيف غتعطيني نيجاتيف وغنجمع. دونك هنايا تعطيني 18.19.2. دونك هذا هو لا بون ريبونس. هادي لا. هادو لي نومبر اوبوزي كيعطوني دائما 0. هنايا كلشي نيجاتيف يعني غيعطيني نيجاتيف في لا ريبونس، ونجمع يعني هنايا 10 15 18. دونك هذا هو الجواب الصحيح. هنايا خاصني نحول، اذا هنا خاصني نحسب. هذه غتولي بلس 4.6. هنا نرجعوها بلس وهنا نديرو لوبوزي، وهنا نخليو عادي بلس ماشي مشكل.
دونك هنايا بوزيتيف غتعطيني بوزيتيف وغنجمع دونك 7.8. هنا بوزيتيف نيجاتيف هذا هو اللي بعيد على الصفر، بوزيتيف ونطرح دونك بلس 1.4 دونك بلس 1 دونك هذه خطأ هذه خطأ هذه بلس هذه صحيحة هذه صحيحة لأن علاش غتولي بلس 4.6 ولكن هذه 5 دونك هذه 5 خاص تكون هذه 6 لا بغات تكون هذه العملية صحيحة خاص تكون هذه 6 دونك حتى وحدة ما صحيحة خاص هذه تكون 6 وإلا النتيجة ما تخرجش لا هذه ولا هذه. تري بيان 7 دونك هنايا موان 5 بلس هنايا بوزيتيف نيجاتيف هذا هو اللي بعيد على الصفر يعني نيجاتيف و14 ناقص 6 هنايا بوزيتيف نيجاتيف هذا هو اللي بعيد على الصفر يعني نيجاتيف و7 ناقص 3.5 هي 3.5 دونك موان 5 بلس موان 8 هنا رجعوه بوزيتيف وهنا لوبوزي ديالو دونك هادو بوزيتيف نيجاتيف يعني نيجاتيف ونجمع دابا هذا نيجاتيف بوزيتيف يعني هذا نيجاتيف هو بعيد على الصفر ونطرح هذا من هذا يعطيني 9.5 دونك هو هذا الجواب الصحيح. هنا نفس الشيء اذا نحسبوها دونك موان 5 بلس 6 موان 14 موان 3.5 موان 7 غتعطيني هنايا ندير موان 5 بلس هنايا 6 موان 14 عندي هذا بوزيتيف هذا نيجاتيف يعني غندير نيجاتيف وندير 14 ناقص 6 8 هنايا موان هنايا نفس الشيء بوزيتيف نيجاتيف يعني نيجاتيف نطرح 7 ناقص 3.5 هي 3.5 دونك هنايا موان 5 موان 8 نيجاتيف غتعطيني نيجاتيف ونجمعهم 13 هذا نرجعو بليس وهذا ندير لوبوزي ديالو دونك هنايا عندي نيجاتيف بوزيتيف نيجاتيف وهذا نطرح منه هذا غتعطيني 9.5 دونك هذا هو الجواب الصحيح دونك هنايا ما كاينش 9.5 دونك حتى جواب ما صحيح. معليش كتكون اخطاء في الكتاب ماشي مشكل. دونك الى هنا انهينا تمارين صفحه 77. شكرا والسلام عليكم ورحمه الله.